جیکب آباد ءَ تپر جنگ ءَ ورنا ءَ کشگ بیتگ۔ ورنا ءِ پجار رفیق پھور ءِ نام ءَ چہ بیتگ۔ جیکب آباد ءَ تپر جنگ ءَ ورنا ءَ کشگ بیتگ۔ ورنا ءِ پجار رفیق پھور ءِ نام ءَ چہ بیتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی ہاں، بالکل، جیکب آباد ءِ تھانہ میرانپور حدود ءَ ملزماں کسے کلاری وار کھدو ہمادا کسے کہ نوجوان بدن ہمیں قتل کھنغائی فرا ہما ملزم کسے فرار بیسو۔ قتل بیوخے کسے شناخت کسے رفیق بیان نامہ کسے بیسا، ہمائی لاش کسے ضروری کاروائی خاطرہ کسے تعلقہ اسپتال گڑھی شیرا منتقل کنگ بیسا۔ جنہیں تو پولیس آئی جست کھنے تو پولیس ہمیں گوشگ ہمیں کسے قتل ءِ وجوہات کسے معلوم نہ بیسا، لیکن قتل کنوخیں ملوث ملزمائی کسے دستگیری خاطرہ علاقہ ءَ کسے ناکہ بندی کھدی اور جلد از جلد کسے قتل ءَ ملوث ملزمان دستگیر کھدی۔ باز باز منتوار۔